اپڊيٽ ڪيون اوهان کي ڪراچي مان پي پي چيئرمين بلاول ڀٽو زرداري سان پيپلز پارٽي پنجاب جي اڳواڻن ملاقات ڪئي. قمر زمان ڪائره، چوڌري منظور ۽ نديم افضل چن بلاول هائوس ۾ بلاول ڀٽو سان ملاقات ڪئي. ملاقات دوران پنجاب صوبي جي سياسي صورتحال سميت مختلف معاملن تي خيالن جي ڏي وٺ. ان موقعي تي پيپلز پارٽي چيئرمين جو پوليٽيڪل ايڊوائيزر جميل سومرو به موجود هو. خبر اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي مان P P chairman Bilawal Bhutto Zardari سان پيپلز پارٽي پنجاب جي اڳواڻن ملاقات ڪئي. قمر زمان ڪائره، چوڌري منظور ۽ نديم افضل چن بلاول هائوس ۾ بلاول ڀٽو سان ملاقات ڪئي. ملاقات دوران پنجاب صوبي جي سياسي صورتحال سميت مختلف معاملن تي خيالن جي ڏي وٺ. ان موقعي تي پيپلز پارٽي چيئرمين جو پوليٽيڪل ايڊوائيزر جميل سومرو به موجود هو. اپڊيٽ ڪيون پيا اوهان کي ڪراچي مان P P chairman Bilawal Bhutto Zardari سان پيپلز پارٽي پنجاب جي اڳواڻن جي ملاقات. قمر زمان ڪائره، چوڌري منظور ۽ نديم افضل چن بلاول هائوس ۾ بلاول ڀٽو سان ملاقات ڪئي. ملاقات دوران پنجاب صوبي جي سياسي صورتحال سميت مختلف معاملن تي خيالن جي ڏي وٺ. ان موقعي تي پيپلز پارٽي چيئرمين جو پوليٽيڪل ايڊوائيزر جميل سومرو به موجود هو. تفصيل معلوم ڪنداسين عامر سپرو کان. عامر اپڊيٽ ڪجو ڪهڙا تفصيل آهن. جي بلڪل پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي پي پي پنجاب جي رهنما قمر زمان ڪائره، چوڌري منظور احمد، نديم افضل چن سان بلاول هائوس ۾ ملاقات ٿي آهي. ملاقات ۾ پنجاب جي سياسي صورتحال تي خيالن جي ڏي وٺ ٿي آهي. ان موقعي تي جيڪو آهي چيئرمين پاڪستان پيپلز پارٽي جو پوليٽيڪل ايڊوائيزر جميل سومرو پڻ موجود هو. جي. مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.